راسل نواب منطقة الجنوب الجزائري للدوائر الانتخابية ورقلة، الواد، المغير، وزارة التربية للنظر في إعادة برمجة الدخول المدرسي للسنة الدراسية 2026-2027 لما أسموه بالظروف الخاصة بالمنطقة. راك تعرف السخانة. هذه الإشكالية كانت محل مراسلة في السنة الماضية من طرف النايب عن العهدة السابقة الأستاذة قاش. وين راه المشكل؟ الولايات الجنوبية باقية في بلاصتها، مناخها كيف كيف باقي هو هو، يعني ولا شيء تبدل ولا شيء راح يتبدل au plus tard. هذا الشيء ما راش خافي لا على الوزارة ولا على القائمين على البرمجة، لذلك ماشي كل عام الوزارة تبرمج والنايب يطلب إعادة النظر، في الأخير يخرجوا بحل وسط في انتظار العام اللي بعده. هذا يسموه تدوير للمشاكل فقط. وش هو المطلوب؟ طلب رؤية واضحة، لا ندير فيك مزية لا دير فيا مزية، تحديد تاريخ ولا فترة تاع أسبوع من إلى للدخول المدرسي تكون واضحة للجميع، وهنا يرتاح الفرطاس من حكان الراس. هذا مكان، تهلاو في رواحكم، السلام عليكم.